خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر خاران سے۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ سلمان بلوچ سے۔ خاران میں سابق چیف جسٹس بلوچستان محمد نور مسکانزئی کی شہادت کے بعد شفقت یلانزئی والد عبدالرحیم یلانزئی کو 23 اکتوبر کی رات گواش روڈ خاران سے ان کے دیگر دو رشتہ داروں کے ہمراہ مبینہ لاپتہ کیا گیا۔ فیملی نے مزید کہا ہے کہ 26 اکتوبر سے شفقت یلانزئی کے ماموں احجاب یلانزئی بھی لاپتہ کیا گیا، جبکہ شفقت یلانزئی اور احجاب یلانزئی کی رہائی کے لیے گزشتہ روز فیملی کی جانب سے احتجاجی مظاہرہ کیا گیا۔ اس دوران گرفتار شفقت یلانزئی کے والدہ، بہن اور فیملی کے دیگر افراد نے روتے ہوئے گدروشیا پوائنٹ کو بتایا۔ بے قصور ہے، شما بچہ مثلا ظلم کنی۔ السلام علیکم، شفقت اللہ ماسم۔ نی زاگ یک بے وس مزور کاری۔ نی زاگ آ شپا کہ چیف صاحب جنگ بوت، نی زاگ گسا بوت، نام ورگ ایخت میسج آتا۔ چیف صاحب ٹپی، نی زاگ گسا بوت۔ نی زاگ یک مزور کاری، یک غریب بے وس یار چے بوتے، یک جاگہ رنگ جوان بوتن، تے رنگے اشت مزور کاری کنت۔ نہ یار، ہمینگ سے پیسے نیست کہ تو بیلنس مان کنتے۔ گڑا اے رنگیں کار کہ آ کہ جننت، گڑا ماسان ادا نندا۔ مزاگا بیارے کسی منڈے نہ میں کٹو بدو کول خدا اندر مزاگ مزوری کن، دیاڑی کنتے۔ ایش کہ گس بندو کمائی کار کنوکے۔ جی من شفقت بلوچ ءِ تاتو گپاں، من ہر روچاں دزبندی کو شہ درستاں، شہ گورنمنٹ ءَ، شہ عوام ءَ، شہ درستاں ہمے اپیل کرت کہ نی برازاک ءَ را چستش کرت، نی برازاک ءَ را مروچی 14 روچیں، نی برازاک ءِ حال احوال نیست، صرف ویڈیو درکائے گیا اور ویڈیو انت آئرا الزام، آئرا سزا داتا، آئرا ہر بلاسٹ ءِ جرم قبول کنائینگ بوتا، آئرا ہر سزا داتا۔ آئرا اے سزا مداتنا، اے جرمان قبول نہ کو۔ اور حجاب بلوچیں گونڈویں زہگے، آئی بھی درک نیست، آ یک مریضے گوں۔ اور من دست بندین نے کہ ایشانی واسطہ ثنا بلوچ، اختر جان مینگل، اید آواز چست بکناں۔ اما غریبیں مردماں، آئی گس و جاگہ بھی ہمیشاں، آ یک اسٹوڈنٹے اور آئی واسطہ درا آواز چست کنے کہ آ معصومے، آئی رہائی کوشش بکنے۔ مروچی 14 روچیں، اما را آواز چست کنوک نی، اما گہارن نی، اما پریشان آں، گسے تہا آئی فیس یک مزدورے، یک غریبے، ماس یک مریضے، آئی گسے تہ کمائنوک شفقت ایں۔ اور حجاب بلوچ ماس و پس دوئیں بالگین آں، گسے تہ کٹوک و آروک ہما بوتگاں، آ پہ گژن مرنتیں۔ اور جج صاحب زاگان شے اپیل ایں کہ شما آ معصومیں بیوس واسطہ آواز چست نہ کنگئے۔ شما آئرا مجرم قرار دئیگئے۔ آ مجرمے نئیں، پہ خدا ءَ بچاری، آ یک معصومیں زاگے، آئرا مفت مفت سزا دیگایاں اور آئرا اے جرمان قبول کنائینتا، پہ سزا داتا ہم آئی قبول کرتگاں۔ منا اے کہ سزا بداں، ما ہر جرما قبول کنینے۔ اور آ معصومیں زاگے واسطہ دست بندینے کہ اے گسے تہ چہ ٹاچ روکیں۔ پہ خدا ءَ بچاری، آ معصوم ءَ را یلہ کنی، آ معصوم ءَ را تکلیف انکا مدئی۔ آ معصوم ءِ واسطہ من دست بندی شہ جج صاحب ءِ فیملی ءَ دست بندی کہ آواز چست کنی، آئری رہائی ءِ کوشش ءَ بکنی۔ اور آئی گساں بچاری کہ آ چے وڑیں مظلومیں بے وسیں مردم انت، شمارا انکا الزام جنگئی کہ آئی بلاسٹ کرتا، آئی ہچ چیز ءَ بلاسٹ نہ کرتا۔ اور آئرا شما ہمینکا سزا داتا منی برازاک ءَ را کہ ویڈیو ءِ تہ گوشگ ءَ انت کہ من ایران ءَ شتگوں، من سراوان ءَ، من پلان پلان کار ما کرتگاں، آ ہچ چیز ءَ تہ تعلق نہ داریت۔ منی برازاک آ یک رمضان شریف ءَ وتی گسا بوت، آئی لنٹ ہشک بوتگاں و آئی بیلنس ءِ زر تک آئی پس و ماسانی کرا آئی دست لونجان کرتا لوٹتا، یک مزدوریں زاگے۔ آئی گساں چرے لیٹ جوانی گسان مان نیستیں۔ پہ خدا ءَ بچارے، پہ قرآن ءَ بچارے، آئی واسطہ آواز چست کنی۔ شما جج فیملی میں ہمیں اپیل کنگا ہوں کہ شما بھی آواز چست کنی۔ آئرا رہا بکنائینی، آئی گونڈیں گوار و براس چہ گژنا مرنتیں۔ شما ثنا بلوچ کجام ساعت تہا شما کار دئے؟ شما کجام ٹیم با آواز چست کنی؟ اختر جان گوشی ما مظلومانی آواز ہوں۔ گڑا کج انت آئی آواز چست کنگ کہ یک مظلومی ادا بے وسیں کپتا، ایکا سزا ءِ تہا، ایکا عذاب ءِ تہا، پر آئی واسطہ کس آواز ہم چست نہ کنگ ءَ۔ پاون اور حجاب منی ماما انت۔ دوئینانی بارہ ءَ مرچی من گپاون۔ آ شام کلب ءِ تہ ءَ اپیل بوتہ ءُ گپ بوتگ انت۔ اور منی براس یک اسٹوڈنٹے اور آئی وانگ، آئی تعلیم شہ غریبی ءِ وجہ آئی فیس در نیاتگ انت، آئی وانگ شتہ۔ اور دومی آ غریبے، اے گس، اے جاہ، اے مچن گندگ ءَ انت، عوام بھی آئرا زانت کہ آ غریبے۔ آ یک اسٹوڈنٹے بوتا، آ اے وڑیں چیزاں تا تعلق نہ داریت انت۔ اور حجاب بلوچ ہم منی ماما انت، یک مریضے، یک بے وسے، اور ہمے حویلی ءَ حجاب بلوچ ءَ کہ ہر شپ ءَ تا چاپہ لگگ ءَ انت۔ اے کجا ہمے بلوچانی سرا بے عزتی بیگ ءَ انت کہ ہمے ماس تا گوار تا زالبولانی دل ہر شپ شتگ انت چہ ہمیشانی چاپہ آنی وجہ ءَ۔ اور دومی ایش انت کہ منی پس یک غریبیں مزدورکارے، منی براسے ظلم بیگ ءَ انت، ناانصافیں ظلم انت منی براسے سرا بیگ ءَ انت۔ گرفتار شفقت یلانزئی کے والد نے کہا کہ میرا بیٹا بے گناہ ہے، کیونکہ ہم باپ دادا سے پرامن اور شریف شہری ہیں، کسی کو قتل کرنے کا سوچ بھی نہیں سکتے۔ انہوں نے مزید کیا کہا؟ من عبدالرحیم یلانزئی اوں، من یک غریبیں خاندانے اوں، منی شفقت پس و شفقت نام ءِ سرا الزام جتگاں۔ محمد نور صاحب ءِ چے و حساب ءِ تھا قتل ءَ، لیکن شفقت اے شپا گوں ما ہمدا نندوک بوتا، نانے ورگ ءَ بوتا کہ میسجاں آتا۔ ما غریب ان، ہمارا شمے غریبی وجہ، مظلومیت وجہ کہ است ایشی سرا الزام جتگ انت، ایشرا پھاسائینتگ انت۔ انہوں نے مزید کہا کہ آرمی چیف، وزیر اعظم، وزیر اعلیٰ بلوچستان سردار اختر مینگل اور ایم پی اے ثناء اللہ بلوچ سے استدعا کی کہ میرے پیاروں کی فوری رہائی کے لیے عملی اقدامات اٹھائیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔